خنسا خنسا ہمو وخت بسنے۔ اللہ مال ٹی نے برکت شاغے۔ او باوہ، دا ایتوا خبر گلاڑ اخس اینخو نا۔ گلاڑ اخس اینخو نا، او شیری عبدالغنی۔ گلاڑ اف چاوہ۔ زہ ئنا حوالے ایتوارے افک۔ اینخو زہ برکت۔ او باوہ، ہندن اینخو کنا است سنبار اسے کہ خواہ، ہندن۔ اللہ مالک اسے نوالہ۔ تے سنبار نے۔ گڑا است کنا خواہ پاوہ برے وسی نواسہ غا تینا عبدالغنی آ۔ ولدا اراٹ کہ ارے عبدالغنی آ دیچا خنیوہ خنپرہ تا پیرو بندغ داسہ ایکا بننگ۔ لٹ بند کرسا۔ خوش مسن، اللہ اذن۔ اللہ عزت تس نے عبدالغنی کنا نواسہ، اللہ نے سلامت کے۔ نن ہران داسہ خرمائی نا لوپان داڑے اسکا پیرنگا بندغ، ننا خلق ہمو خرمائی نا با بٹوکے، ہمونگا ٹن۔ ہاؤ جی باوہ۔ اللہ مال ٹی نے برکت شاغی، ایلو مخلوق خطی آس کراڑے خلقو، پیپلی۔ او پیپلی اس کنا وتوس۔ ہمی آس کہ تے خبر ہمی جوانے جوڑے زندہ ءِ، انت حال حوالے ہمی نا۔ او کس کونی۔ اڑے ادا زوراک او کنا سنگت اس اس۔ بھلو، بھلو، اللہ بھلو، جنت بھلو۔ فرمائے۔ اللہ جنتی کے تا، اللہ جنتی کے۔ دا پا کہ انت دا کہ ارے کنا نواسہ غاتا ایلو دیر مس پیرہ تا۔ ہاں، نروم بھی اس تا، اوفتا خلق ہراڑے کہ داسہ ہراڑے بٹینو باوہ نروم بھی اس۔ اوفتا خبر اف۔ اینخو چاوہ خنتنرے تا۔ اینخو آبادی اف، خن بفک۔ آبادی اف، راست۔